السلام عليڪم يا حضرت. وعليڪم السلام. پوتر خير ته آهي، اڄ ڍرڪيل ڍرڪيل ٿو لڳين. نادر خان، مان هڪ وڏي غلطي ڪئي آهي، مان ڀليل هيس. غلطي نه آ بابل سائين، غلطي نه، غلطان ٿي ويو اٿس، سو به بنا بريڪ. مان به ته ٻڌان ته اهو ڪهڙو غلطان ڪيو اٿس. مان لالچ جي انڌي نشي ۾ اچي پنهنجي محسن ڀاء کي اغوا ڪرايو، سو به توهان جي هٿان. مون کي پنهنجو ڀاء کپي ته جيئن مان ان کي واپس وٺي وڃان. شير خان، تنهنجو ڀاء اغوا ٿيو آ ۽ اغوا ٿيل ماڻهو ڀنگ کان سواء واپس ناهي ٿيندو. اهو اسان ڌاڙيلن جو اصول آ. جيڪڏهن تون ياري وساري نادر پيسن جي انڌي نشي ۾ اچي ويو آهين ته پوء ٻڌاء منهنجي ڀاء کي ڪيتري قيمت ۾ تون آزاد ڪندين؟ ته پوء ٻڌاء شير خان، ڪيتري ملڪيت جو مالڪ ٿيو آهين؟ پئسا کوڙ بابل سائين، پئسا کوڙ. اڃا مان واري ڀوتار جو کوهه وارو بلاڪ بچو پيو آ. ڪلهه خود آيو واڪ ڏيڻ، چئو ته کڻي اچان سو به بنا بريڪ. نادر، ملڪيت تمام گهڻي اٿم، پر تون ٻڌاء توکي ڪيتري گهرجي؟ مون کي تنهنجي پوري ملڪيت جو پورو اڌ کپي. نادر! آهستي ڳالهاء! هي ڪا وڏيرڪي اوطاق ناهي جتي رڙيون ڪري هارين کي ڊيڄاريندي. هي نادر خان جو اڏو آ. هتي صرف ۽ صرف گوليء جي ٻولي هلندي آ. جيڪڏهن تنهنجي ٻولي گولي آ ته پوء تون گولين جي برسات ڏسڻ جي لاء تيار رهجان. ها، تيار رهجان. وڃڻ کان اڳ هڪ ڳالهه منهنجي ڪن کولي ٻڌي ڇڏ. نادر، گولين جي گونج ۾ پلجي جوان ٿيو آ. جڏهن به گولين جي برسات ٿي ته ان برسات ۾ نادر هو جمالو ڳائيندو هو، جمالو. نادر، اهو ته وقت ٻڌائيندو. اچ ڪمدر. وقت جو انتظار ڀاڙيا ڪندا آهن. جوان جتي پير رکندا آهن اتي ئي ميدان لڳي ويندا آهن، ميدان لڳي ويندا آهن. سردار، وڏيرو چلاڪ آهي، چلاڪ. ڪاٿي چلاڪي نه ڪري. سردار، حڪم ڪر ته ڪيان وڏيري کي پورو. شايد هن کي خبر ناهي ته اسان ماڻهن کي ڪچو کائيندا آهيون، ڪچو. سردار، ته پوء وڏيري کون ملڪيت جو اڌ۔ لکائي وٺ. جي مان ڪيترو پيار ڪندو آهيان. مون کي خبر ناهي. هو واعدو هيو نه پاڻ مون کي سڙندو هيو ان ڪري ان ان شيطان کان پاڻ نڪري آيا آهيون هاڻي هاڻي هو جيڪي منهنجا يار هيا نه مان انهن کي ڇڏي ڏنو انهي ڪري پاڻ او منهنجا ڀاء او منهنجا ڀاء او منهنجا ڀاء ڪاڏي وئين اڙي هيڏي آ ڇا اڙي ڀاء کي بسم الله تون ڇو آئين؟ مان ائين ڪم هيو رستي تان ويم پئي ائين توهان جو آواز اچي ويو خسر مسر جو مان چيو هاڻي مليو وڃن. هيڏانهن ٿي بيهه. توکي گهڻا دفعا چيو آ ته هي تنهنجي ڀاڄائي آ. اڙي آهي قرآن کڻ علي. ها تون مٿي تي هٿ رکيس. هي وٺ. اڙي هن جي تي رکيس مٿي تي هٿ ڏسان مان ڏسان تنهنجي ڀاڄائي آ. آلو ڇو ٿو ڪرين؟ بس. اي ڏهين ڪاڏي هيڏي مٿو آ هتي ها. چئو منهنجي ڀاڄائي. ادا تنهنجي ڀاڄائي ڀلي قرآن کي من ڳالهه منهنجي. اڙي اڙي منهنجي ڀاڄائي. منهنجي ڀاڄائي منهنجي ڀاڄائي منهنجي ڀاڄائي. اي منهنجي مڱيتر آ. اڇا. ها. حاڪم ڇا ٿو چئين هن کي تيز ڳالهاء نه مان به ته ٻڌان نه. مان هن کي اهو چوان ٿو تون هن کي دوکو ڏئي آئين. اڙي هي توسان سچو پيار ڪندو ٿي سچو چري. ها ان لاء گڏ گهمجي ڪري جاڏي وڃي وتيون ويندي ڪري ڪو نياڻين جهڙو ٻار ٿي اصلي ڳالهه ڇڏي ڏي. الله ڄاڻي منهنجي توسان لڳي دل وئي آ.